سەبارەت بە سەردانەکەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان کە ئێستا هاوکارانم پێیان ڕاگەیاندم، کۆبوونەوەکەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان لەگەڵ سەرۆک ماکرۆن سەرۆکی فەڕەنسا دەستی پێکردووە، ئێستا ئەوان لە کۆبوونەوەدان تاوەکو کۆبوونەوەکان تەواو دەبێت. پەیامنێرمان بارزان حەسەن لەوێ وردەکاری و زانیاریمان سەبارەت بە کۆبوونەوەکە پێدەدات. ئێمە گفتوگۆ لەگەڵ بەڕێز کاوە شاوەڵی مامۆستای زانکۆ لە پاریسەوە لە ڕێگەی سکایپەوە لەگەڵمان دەبێت سەبارەت بە گرنگی ئەم سەردانە و کۆبوونەوەکانی لەگەڵ سەرۆکی ئەو وڵاتە و بەرپرسانی باڵای ئەو وڵاتە گفتوگۆ دەکەین. بەڕێز کاوە شاوەڵی سڵاوت لێبێت، ئەم سەردانەی سەرۆکی حکومەت بۆ پاریس و کۆبوونەوە لەگەڵ سەرۆکی فەڕەنسا و بەرپرسانی باڵای ئەو وڵاتە چۆن دەبینی؟ ڕۆژ باش. بەڕاستی ئەڤ سەردانە یەکیش وا زنجیرە سەردانایە کو بەرین و چەند جارا جەنابێ سەرۆک بارزانی هاتی، جەنابێ سەرۆکی هەرێمێ کە کاک نێچیرڤان بارزانی هاتیە، ڤێ جارێ سەرۆکی حکومەتێ هاتی. ئەڤە تەبعەن یا گرنگە گەلەک، چونکو ئەڤە یەکەم جارە سەرۆکی هەرێمێ تێتە ڤێرە بشێوەیەکی فەرمی و پڕۆتۆکۆلی دێتە پێشوازیەکردن و یە تەبعەن کوشکا ئێلیزێ، قەسرا ئێلیزێ، لەوانەیە جڤین بێتە کردن لەوانەوە یەک سەعات. پر گرنگە چونکو با ئەڤ بابەتە هێنا بەحس کردێ ئەڤ تایبەتیەت ئەمنی و ئارامیە کە کوردستانێ. گرنگیا وێ ژی ئەوە چونکو جەنابێ سەرۆک حکومەتێ شارەزاییەکە مەزنە هەی باوەرێ ئەمنی، خاسەتەن یعنی حتا کو بەری ببیتە سەرۆکێ حکومەتێ ئەوی شارەزایی هەبوو و چەند جارا چاوپێکەتنێ هاتی نەکردنێ سەرۆکێ فرانسا، بەس ڤێ جارێ یە هاتی بسیفەت سەرۆکێ حکومەتێ و پێشوازی دێهێتە کردنێ وەک سەرۆکێ حکومەتا کوردستانێ. طبعا نەتیجە ژی دێ دیار بن پشتی ئەڤ جڤینە خلاص بیتن. باشە پەیوەندی نێوان فەڕەنسا و هەرێمی کوردستان پەیوەندیەکی لە مێژینەیە، ئەمە تازە نییە، یانی بە درێژایی مێژوو چەند ساڵانی ڕابردوو ئەم پەیوەندییە هەیە و تا دێت پتەوتر دەبێت، سەرڕای ئەوەی کە سەرۆکی ئەو وڵاتە دەگۆڕدرێت، بەڵام پەیوەندییەکان هەر وەکو خۆی دەمێنێتەوە. ئەم پەیوەندییە باشە لەگەڵ هەرێمی کوردستان بۆ؟ پرسیارەکە موهیمە ڕاستی، چونکو پەیوەندیت فەرەنسا و کوردستانێ پەیوەندیت مێژوویینە بەری هەموو تشتا، پەیوەندی نابەینا دوو ملەتەیە، ملەتێ فەرەنسی و ملەتێ کورد. ئەم هەمی زانین چونکو ئەف پەیوەندیە پتر تەقریبەن ئەڤش کەڤن پتر 50 ساڵە یا دەست پێکردی و بەردەوامە. دوو تەوەر پر گرنگن، ئێک کو پەیوەندیت مێژووینە ناوبەینا هەردوو لایانا، یعنی چ ملەت فرەنسا گەلەک حەش ملەتی کورد کە چ حکومەتێت فرەنسا و سەروکێت هێن بەردەوام نەفس سیاسەتێت کاتینە بەر کوردستانێ. یعنی ئەکا ملاحظە بکە پێش شەش سەروکێت ئەوێت فرەنسا هاتین هەمان سیفە تعاملەی گەل کوردستانێت کەن، تعاملەکە پر برایانە و دوستانە و پشتەوانیەکە مەزن ژی بۆ تێدا هەر ملەتی، یعنی بەڕاستی ملەتی فەرەنسا پر حەشت ملەتی کورد کەن هونوژی تایبەت طبعا حکومەت کوردستانێ کە تەمسیلە بەڕاستی هەمی کوردات کەتە جیهانێدا. بۆچی؟ چونکو فەرەنسا بخۆ جیهان دوستێت مەیە نێزیک کە کوردن و تایبەت نهۆ حکومەت کوردستان، کوردستان عێراق طبعا. بەڕاستی ئەم لازمەیە نە بەس ئابووریە، فەرەنسا گرنگیە دایە کوردستانێ حەتا بەری مەسایلە نافتێ و ئقتسادێ، چونکو یا بخو دانە ئەرکێ خو ئەز پشتەڤانیا ڤی ئەز پشتەڤانیا ڤی بەشی بە. بەس تشتێ زێدەتر ئەوە قیادە کوردستانێ قیادەت مانەیە شیان دبلۆماسیەتێ و بشیان زیرەکانە کە ڤا پەیوەندیە دبلۆماسی و ڤا پەیوەندیا پتر هێز بێخن و قوات بێخن. ئەز شێم بێژم ڕاستی ئەف 20 ساڵ دیماهی کێ یعنی شیان قیادا کوردی تایبەت ئەز ێرە بەحس کەم جەناب سەروک بارزانی و مەرجع کورد طبعا ئەوی بناغێت قوات یە داناین بوو ڤا پەیوەندیا کو بێهنە بێنە دانان و بەردەوام بن. هەکە ئەم مولاحەزەی بکەین گیرێت چاوپێکەتنێ ئەبێ تێنە کردێ چ سەروک تێنە یە فەرەنسا مەبەستم چ تێنە کوردستان یە کوردستان تێنە دێرە پێشوازیە تێنە کنێ یە قوات دانای جەناب سەروک بارزانی بوو. باشە یانی ئەوەی کە باسی دەکەی ئەم پتەوی و توندوتۆڵیەی پەیوەندی نێوان هەردوولا هەرێم و فەرەنسا لە داهاتوودا چ کاریگەریەکی لەسەر پێگەی هەرێم دەبێت؟ Bizabit yek tiştî heye em lazim e bizanin. Niho ev dewletê gelek piştevaniya ku zor nêzîk û wextê zehmet bêhne piştevaniya me û harîkariya me û dîfa'ê ji me bike bi rastî Fransa ye. Me tecrîbe gelekî teyîn. Yanî bi rastî tecrîbe me du sê nimûneyê teyîn ku yekem welat berdewam piştevaniya me bû wextê nexweşiya Fransa bû. Yanî ez ê behsê sala 91ê kem, ew xeta danay, ez ê piştî hingê behsê şerê dîke xaseten şerê behs bikim şerê DAIŞ. Yanî bi rastî serokê Fransa şexsiyen hate Kurdistanê û du cara jî wextê tu wesa hat bawer bike gelek berpirsê biyanî yanî ne serok hema her berpirs neçiyan bêne Kurdistanê ji ber şerî. Fransa hat, tu zanî serokê Fransa hat wî axiftineka navûdeng gotî ez dê çime Kurdistanê çiku bariya min ya hey ke pêşmerge dê dîfa iş min ker xwe ez wê lê bim. Navê Serok Barzanî biraderê min ê zir nêzîk e Apo dê dîfayê ker. Hindê ez ê çime wê lê û ez ê mutmain bim. Vêca peywendiya navbeyna Fransa Serok Kurdistanê peywendiyeke pir tund e û ez li vê bariyê me. Yanî sala 2007 hemî zanîn wextê ev muşkîle rû dayî navbeyna Bexda û Hevlêrê ka hemî dewleta hewl da bi rastî peywendiya ne sanayî kem zehmet bêxim beyna me Fransa hate nav da û Fransa tekîd jî kir ku lazim e her du pêk ve Rêveber vî welatî û bi lazim e Kurdistan neyê teyîmalkirinê. Bi rastî Bexda mihawele kir yanî ku new'en ma peywendî nebin gel Erbîlê yan kêm bikirên yan nizanim çi bes serokê Fransa Emmanuel Macron wî wextî pirî wazih bû. Gotî ne eve dostêd me ne, nêzîkêd me ne û ew jî dergehê diplomasî lazim e careka dîke bê devekirinê û lazim e rolê xwe bînin û ez piştevaniya wan me û bi rastî fi'len jî hat ke wî wextî ke pêşwaziyeka resmî cenabê wî wextî kak Nêçîrvan Barzanî hate kirinê li wî wextî. Siyaseta Fransa beramberî Kurdistanê em lazim e yek tiştî bizanin. Heko min gotî ya mêjûyî ye yanî ya misteqbelî ye jî. Bo zanîn misteqbelê jî bila Kurd bizanin û qiyada Kurdî jî bizanîn ke Fransa berdewam piştevan e ya berî nuhu û paşerojê jî. یانی بە پێی ئەم بابەتە بێت کە جەنابت باسی دەکەیت کاریگەری لەسەر هەرێمی کوردستان هەر تەنیا بۆ خودی هەرێمی کوردستان نییە بەڵکو لەسەر بەغداش هەیەتی وەکو ئەوەی کە دێتە نێو دانیشتنەکانی یاخود پەیوەندیەکانی نێوان هەرێم و بەغدا کەواتە با پرسیارەکە ئاوا لێ بکەم یانی ئەم کاریگەرییەی کە لەسەر بەغدا هەیەتی تا چەند ڕەنگ دەداتەوە لە دانیشتنەکان و بێکەوەلکان و بەردەوامبوونی هەرێم و بەغدا لەگەڵ یەکدی؟ بەلێ بەلێ تو زانی هیک تشت گەلەکی موهیم e. سیاسەتا فەرەنسا گەل عێراقێ هەنیێ ئەوە کو پەیوەندیێ گەل بەغدا هەبیت ڕاستە بەس کوردستانێ پەیوەندی توێ پتر مێژوویینە پتر مێژوویینە پتر دوستانانە پتر قوتن ڕاستی یعنی ئەم ژ بیر نەکەین دو بیرامە تێتەڤە 2017 ژی سەرۆکی حکومەتی وی وەختێ حەیدەر عەبادی هاتە پاریسێ و جڤین کە گەل ئیمانوێل هەوڵەک هاتە دانانێ کو ڕۆڵێ وی وەختی گوتێ نە نابی ئەز دێ دەعوەتێ بۆ جەنابێ نێچیرڤان بارزانی فەرێ کەم و دێ پێشوازیە وی ژی کەم li vêre. Her wesa nû herçend عیلاقە xweş e bes berî demekê serok wezîranê Iraqê ke Misîr Sudanî li vêre bû wenî ne pêşwazî kir. Nebû mawet ev niho seredana cenabê serokê hikûmetê hatiye vêre nefsa wextî pêşwazî tê kirinê. Yanî Fransa tewazinekê danî navbeyna peywendiyê wê li gel Bexda quwet bît û peywendiyê teb'en gel Kurdistanê her quwet e. Yanî tesîr jî teb'en gelek heye. Ez xwe dibînim ke yek welat tesîrî hebî ke tewazî çi ser Iraqê yanî hikûmeta Bexda çi ser Kurdistanê ke rol hebît û rêz û teqdîr hebîtin ew jî Fransa ye. Ez li wê bariyê me Fransa şêtin rolekê meztir jî bibînîtin. Em ji bîr nekein heta ev dewletê dewrûberî tedexulê dikin şûnê di Iraqê yek dewletê tesîr ya hey ku li hemî layan da yanî çi layê Îranê bî bîtin ew jî Fransa ye. Fransa peywendî tê gel adeten gel hemî layana ya baş a hey. Yanî ne bes gel layekî û layê dî ne. Ne bil'ekis Fransa siyaseteka baş a hey ku gel hemî layana ê birêve bin. Fransa bû me, bû Kurd, bû hikûmeta Kurdistanê, piştevan e, şehrezeya min ev e çand yanî pitir rib'a qernî ye, piştevanî berdewam ya kirî. Bawer bike hinde. Wextê dihatîne ser me lewaneye gelek dewlet nêzîkî me bûn bes wextê pêwîst me nêzîk nedîtîne bes beyna ma Fransa berdewam bû piştevaniya me û em ji bîr nekein sala 2007. Em piştîwaniya her li ser astî bala û siyasî û yaxud berpirsanî balayê yaxud وەکو گەلی گەلی کورد و گەلی فەرەنساش ئەم پشتیوانە ڕەنجی داوەتەوە بۆ ناوەوەش هەر ئەوهایە؟ پرسیارا تە گەلەک bi rastî her du layan layana qiyadê ve yanî ke qiyada serok û qiyada berpirsan û qiyada hikûmet û wezîran û yanî parlemanter û xeyrî xeyrî wan ev êk layanê miletî wariya te bihêtin miletê Fransa min hemî nade gelek eşq miletê Kurd ket bîra min tête ve wextê du Çend careka şandê pêşmergê hatine vêre û bi şêwekî resmî jî hatine pêşwazîkirin li Qesrê Hîzê. Em çûne nav xelkê miletî, bawer bike wesa heş pêşmergeyî dikir ke ennema eve leşkerê wan e. Xelkê digotî eve lazim e em biçîn, eve dîfaê ji me jî dike. Yanî miletê Fransî heş miletê Kurd dike. Ji ber hindê ez dibêjim her du layan eve. Layanê fermî yê hikûmî yê berpirsan û layanê miletî ku miletê Fransî heş miletê Kurd kir û taybet nimûna Kurdistana Iraqê nimûneya ku gelek Baş e. çêkirinê ji ber hindê ez bêjim Fransa berdewam debîtin piştevaniya Kurdistanê. Baş e ke تۆ لەوێی ئەمە بە چاوی خۆت دەبینی ئەمە باس دەکەیت یانی وەکو شایەتحاڵێک و وەکو کەسێکیش کە لە فەرەنسا دەژیت ئەمە باشتر دەبینی من پرسیارێک لەو بارەیەوە دەکەم مادەم ئەم خۆشەویستیە هەیە ئەم وەلائە هەیە ئەم پەیوەندیە توندوتۆڵە هەیە هەم لەسەر ئاستی قیادی هەم لەسەر ئاستی نەتەوەیی میللەت گەلی هەردوو لایەن هەرێم و فەرەنسا یانی چی بکرێت بۆی ئەم پەیوەندیانە توندوتۆڵتر بکرێت و مەحبوبیەت زیاتر لە بەینی هەردوولا هەم گەلی فەرەنسی و گەلی هەرێمی کوردستان و هەمیش لەسەر ئاستی باڵا لە نێوان هەردوولادا چی بکرێت لە داهاتوودا بۆی پەیوەندیەکان پتەوتر بن؟ بەلێ بڕاستی دو سێ تشت پر گرنگن. بو me ya diyar bû Fransa piştevaniya me ye. Hemî cara pisyar dike Fransa dê bo me çi kir. Fransa gelek kir bi Kurdistanê ha wextê nuhu lazim e Kurdistan û milet diyar ketin ka em çend heş Fransa dikeyn û miletê Fransî rastî yanî bo nimûne. Taban astê siyasî û emnî pir quwet in. Rast e bes rastî layênê iqtisadî û aborî muhîm e. Yanî bo nimûne yanî me weke Kurdistan bo nimûne şerîket kompaniyên Fransî hekû tên lazim e pêşwaziya we bikin bi sanahîtir. Bo nimûne xwe kompaniyên hemî dewletên Ewropayê Yê dêtey. Lazim e rolekî bidene kompanya ew jî bihên. Yanî derfetê pitir bidene. Wekî merûfek yanî wekî tiştek bêyne Fransa belê madem hin piştevaniya me ne em jî iqtisadê me sanayîtir bû dê dergeha vekeyn bo kompanyayên Fransî. Ew êk. Layanê keltûrî lazim e hewl biden ke zimanê Fransî û ka bêjin rêxrawêt Fransî evê harî karî yan ka çi ne sanahî bêne Kurdistanê de Fransa îhsas bike me rolê heye. Fransa giringî bi zimanî gelek de. Lazim e zimanê Fransî pitir bêhte Kurdistanê û pitir belava bî. Ew gelek muhîm e. Vêca ev her du layana yanî layanê iqtisadî dergeh bi kompaniyê Fransî pitir zêdetir mecalî bidenê bêhên û layanê keltûrî û seqafî jî pitir bêhne vekirinê. Bi rastî ege ev her du tişt hatine kirinê, ez garantiyê didem Fransa heta hetayê ne bes piştevanî ye. Yanî dê weke ku rojek roja de rolê Kurdistanê ekîd gelek berztir bin. Ser astê temî xewna ku ev xewnê dibe ku ew ê dime dibên dê cê be cê bin. Ev xala gelek muhîm in. Çunku va her du xala lazim girîngî pê bête dananê ku heke Kurdistanê diyar kir ku iqtisad fe'len em amade ne şerîke bên. Bo nimûne yanî şerîke bedelî şerîkeke welateke dîke bête minafisê ya Fransî hat efzaliyê meselen bidin ev Fransî wek xoşewîstiye wek xoşewîstiye bo welatê Fransa. Vêca ev e ev xala rastî pir giring in. Heke hatine kirinê ez şêm bêjim dê Elaqat peywendî yê di Fransa û yê di Kurdistanê her çende gelek quwet in, bes ez şêm bêjim dê bine masîrî heta hetê dê mînim quwet. Baş e. دەمەوێ وردتر لەگەڵت بدوێم سەبارەت بە کۆبوونەوەکەی ئێستا کە هەردوو سەرۆک، سەرۆک وەزیرانی هەرێمی کوردستان و هەروەها سەرۆک کۆماری فەڕەنسا لە کۆبوونەوەدان. هێشتان ناوەڕۆکی کۆبوونەوەکان یانی ئاشکرا نەکراوە کە چی گوتراوە، بەڵام پرسەکان دیارن، بابەتەکان دیارە کە لەسەر چی گفتوگۆ دەکەن. تۆ خوێندنەوەت هەیە، تۆ ئاگاییت هەیە لە کۆبوونەوەکانی. پاریس، سەرۆکی ئەو وڵاتە. پێت وایە لە کۆبوونەوەی ئێستادا باسی چی دەکرێت و بەرهەمەکەی چی دەبێت بۆ هەرێمی کوردستان و بۆ فەرەنساش لە نێوان هەردوولا؟ بەلێ تەبعەن نوکە شاندا کوردستانێ یا جڤینێ دایە گەل شاندا سەرۆکی فەرەنسا ئیمانوێل مەکرۆن شاندێ مە تەبعەن یا پێکهاتی جەنابێ سەرۆکی حکومەتێ کاک مەسرور و کاک سەفین ژێل گەل و کاک دانا و نوونەرێ حکومەتێ ژی تەبعەن دکتۆر عەلی ئەو ژێل گەل تەبعەن ڤێ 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 جڤینێ دا تێتە بەحس کردن ئەکید ئەو تەبعەن بابەتێت ئامادێت هەمی زانن لە نیە و لایەنێ سەربازیە عەسکەریە و لایەنێ کە ئەمن و ئاسایشێ کۆدێ چاوە هەیە کوردستان بەردەوام یعنی بەردەوام یا بعد یەکیش بابەتە هێتە یعنی ئەساسی کنێ پشتی هینگی ئەف پەیوەندیە لایەن پەیوەندیە پتر دێ چاوە قوت بن یعنی قوتتر دێ لێ پەیوەندی ناوبەینا فەرەنسا و کوردستانە. لایەنێ سیەم دێتە بەحس کردنێ تەبعەن ئەبێت ئەوی کا چاوە کوردستان نمونەیەکە پێک ڤە ژیانە یا هەمی لایەنە هەمی ئایینا تەبعەن ئەڤە جێگەی تەقدیرێ دێتە کردنێ بۆ سەرۆکێ فەرەنسا چونکو گەلەک حەز کەن کو کوردستان نمونەیەکە گەلەکا جانە کو هەمی ئایین لێدا دژین خۆشی و ئارامی ژ بەر هەندێ بوونس بابەتە پرێ گرنگە. بابەتەکی دیکە دێتە بەحس کردنێ ئەکید بابەت اقتصادیە چونکو نەبە سەرۆکی فەرەنسا لە جڤینێکە تەنها بابەتی ئەمنی و ئاسایش و سەربازی نە، بابەتی دیکەژی دێنە بەحس کردنێ. جڤینێ سەرۆکێ کومارێ دائیمەن ئەز بەری فترەکە چەند جڤینەکە ئەز بەشدار بووین دائیمەن جڤینێت سەرۆکێ کومارێ عام بەحسی هەمیان کە پشتی هینگی دە جڤینێت هێنەکردنێ هەر یەکێک و اختصاصێ خۆ یعنی ئەگە لایەنێ سەربازی حتما دە جڤینەکە بیت گەل کا وەزیرێ ناوخۆیان وەزیرێ دیفاعێ لایەنێ اقتصادی ئەم هەمی زانین سبەهی کەس هەر سپێدێ ناونیف دە دەست پێکەتن حتا پشتی حتا نیڤرو حتا حتا نیڤرو تایبەتە ئابووری و اقتصادێ. ئەڤرو ڤێ ساعەتا دانیشتنێ ئەڤا دێ پێک ڤە بارێ دێ بەحسێ چەند بابەتەکا چار پێنج بابەتەکا هینە کرنێ و ئەز ل وێ باریێ مە ژی یەکەم یەعنی کو بابەت دێتە بەحس کرنێ کو سەرۆکێ فەرانسا تەئکیدێ دێکەتن کو ئەساسییەت و پەیوەندیێ قوەت داناین و کە دڵخوشیێ وانە ژی کە ئەوە جەنابێ سەرۆک بارزانی هەیە بەحسێ دەکردنێ. بەڵێ. بەڕێز کاوە شاوەڵی مامۆستای زانکۆ لە پاریس لە ڕێگەی سکایپەوە لەگەڵمان بووی، زۆر سوپاس بۆ تۆ کاک کاوە ماندوومان کردیت.